سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ بیگڑھ ءَ پال میر غلام قادر بگٹی اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر بلوچستان ءَ اسپتال ءِ جتا جتائیں پڑانی تر ءُ تاب کتگ ءُ شعبہ جات، وارڈز ءُ فارمیسی ءِ معائنہ کتگ۔ اسپتال انتظامیہ ءَ سروزیر ءَ مریض ءَ فراہم سہولیت ءَ چہ سرپدی داتگ۔ اے موہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان ملک ءِ رقبہ ءِ 43 فیصد انت۔ بیگواہیں مردمانی جہد کنوکیں گل وائس فار مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءِ جاور یک رندے پدا نگیگ بوتگ۔ آ گوں نگیگیں جاوراں آریا ہسپتال کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ ماما قدیر بلوچ ءِ طبیعت چیزے ماہ ءَ پیسر ہم نگیگ بوتگ۔ آ کراچی ءَ آرگ بوتگ، پدا کوئٹہ ءَ واپس برگ بوتگ۔ وزارت منصوبہ بندی کمیشن ءَ ہار ءِ سبب ءَ ملک ءَ بوتگیں تاوانانی بابت ءَ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا 6200 لائیو سٹاک، 9166 لوگ تاوان رستگ، 239 پہل پرشتگ، 672 کلومیٹر ءِ دگاں تاوان رستگ۔ تنیگتا 863 مردم بیران، 1147 مردم بیران بوتگ۔ کشمور ءَ دریائے سندھ گڈو بیراج ءَ آپ ءِ سطح گیشی ریکارڈ۔ بنشون ءِ ردا گڈو بیراج ءَ آپ ءِ آمد 443494 کیوسک ریکارڈ ءُ اخراج 434294 کیوسک ریکارڈ۔ گڈو بیراج ءَ چہ مرچی مزنیں ریل ءِ گوزگ ءِ گمان انت۔ 24 کلاک ءِ نیام ءَ گیشیں آپ آہگ ءِ پد سطح برز، گیشیں آپ آہگ ءِ پد آپ ءِ سطح بلند بیت۔ جیکب آباد ءِ تھانہ صدر پولیس ءُ حساس ادارہانی مشترکہ کاروائی۔ پولیس ءِ ردا گوٹھ سنہو خان ءَ رند ءِ نزیک چیکنگ ءَ منشیات اسمگلنگ ءِ کوشش بے سوب جوڑ کنگ بوتگ۔ لوڈر رکشہ ءَ چہ 28 کلوگرام چرس برآمد، اسمگلر ولی محمد پٹھان دزگیر۔ برآمد بوؤکیں منشیات بلوچستان ءَ چہ سندھ ءَ اسمگلنگ ءِ کوشش کنگ بوتگ۔ کراچی ءَ محکمہ موسمیات ءَ مروچی تیز ہور ءِ پیشگوشی کتگ، اربن فلڈنگ ءِ خطرہ ءَ چہ خبردار کتگ۔ ماہرین موسمیات ءِ ردا مروچی شہر ءَ ہور 4 ءَ چہ 6 اسپیل گمان انت، وہدے کہ بازیں دمگاں 100 ملی میٹر ءَ چہ گیش ہور بیت۔ بھارتی آبی جارحیت ءُ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی برجاہ انت۔ بھارت ءَ دریائے ستلج ءَ آپ یل داتگ۔ وزارت آبی وسائل ءَ تاوان ءَ چہ بچگ ءِ واستہ ہنگامی الرٹ شنگ کتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا بھارت ءَ سفارتی چینل ءَ چہ پاکستان ءَ سرپدی داتگ۔ ہریکے فیروزہ پور ءَ چہ سیلاب ءِ ہترہ انت۔